स्टोरी का नाम है अस्नान। अعتني بنفسي। الأسنان क्या लग रहा है आपको? अस्नान का क्या मतलब होगा? teeth. نعم، هذه Teeth. أسنان. أين أسنانك؟ Where is your teeth؟ أين أسنانك عائشة؟ أين أسنانك إبراهيم؟ هذه أسناني. أين أسنانك قرة العين؟ أين أسنانك؟ बताएं، هذه أسناني. बताएं، هذه أسناني. هذه أسناني. أحسنتم. أحب كلبي كوكو. كنت دائما أعطيه قطع شوكولاتة وبسكويتة. أنا أحب كلبي. He's telling story about himself. He's saying أنا أحب كلبي. هل يوجد هنا كلب؟ Is there any كلب here? ما معنى كلب؟ What is كلب؟ Dog. أحسنت ريان. كلب is dog. So what is he saying? أنا أحب كلبي. أنا और أحب कित और كلبي. कितना पीछे देख रही है उसके। هذا كلب. هذا كلب. أنا أحب كلب. أحب means love. نعم، أنا أحب كلبي. هذا كلب. كلب صغير. كنت دائما أعطيه شوكولاتة. هل تحب شوكولاتة؟ هل تحب شوكولاتة إبراهيم؟ Do you like شوكولاتة؟ What is شوكولاتة؟ شوكولاتة Chocolate. بسكويت. نعم. So أنا أحب شوكولاتة. هل تحب شوكولاتة؟ Do you like شوكولاتة؟ هل تحبين شوكولاتة عايشة؟ هل تحب شوكولاتة أبصار؟ أنا أحب الشوكولاتة. ريان يحب شوكولاتة. عايشة، هل تحبين شوكولاتة؟ Yes. نعم. نعم، أنا أحب شوكولاتة. أبصار، هل تحب شوكولاتة؟ نعم أنا أحب شوكولاتة. أحسنت. إبراهيم، هل تحب شوكولاتة؟ نعم شوكولاتة. أنا أحب شوكولاتة. أنا أنا أحب شوكولاتة وبسكويت. بسكويت بسكيت. ये So कोएट सिटी भी है कोएट। Kuwait city be very good. Yeah. Kuwait and biscuit. biscuit. بسكويت. أنا أعطيه شوكولاتة بسكويت. هذا ولد يعطي كلبه شوكولاتة وبسكويت. वो अपने كلب को शोकोलाता और बिस्कुट देता है. He always gives his كلب شوكولاتة وبسكوت. هذا كلب فرحان. أين بيت في هذه الصورة؟ أين بيت؟ هذا كلب. أين بيت؟ أبصار، أين؟ Where is بيت here? Behind the dog. نعم، هذا بيت. أين بيت ثاني؟ نعم، هذا بيت. أين شجرة؟ أين شجرة؟ कौन बताएगा? Who can tell me? أين شجرة? Where is شجرة here? أين شجرة؟ Cloud. شجرة. هذه شجرة. Tree. Cloud is غيمة. कितना राइट कब करेंगे वर्ड्स आप? आप साथ साथ write करें. You can write new words. شجرة and بيت and كلب وغيمة. टीचर साइड पे लिख सकते हैं आप? ठीक है. साइड पे. أوكي. في أحد الأيام تثاءب كوكو فرأيت في فمه شيئا أسود. سن مسوسة. أين سن مسوسة؟
أين سن مسوسة؟ هذه سن، هذه سن، هذه سن. This is a sin. سن أسنان. سن is واحد، سن is one, and أسنان a lot of teeth. Teeth. أسنان. तो उसने क्या किया? في أحد الأيام एक दिन उसने ऐसे जमाई और उसने देखा فرأيت في فمه هذا فم. This is फम. माउथ को क्या कहते हैं? उसके फम में क्या था? सिन. सिन मुसव्विसा, कीड़े वाला दांत. सिन मुसव्विसा. कौन बोलेगा इस वर्ड को? सिन मुसव्विसा. सिन असवद. هذا لون أسود. أسود का मतलब है black. نعم. This is أسود. هذا لون أسود. أين لون أسود? Where is black color? أين لون أسود? Where is black color? टीचर बहुत सारे बच्चे अभी म्यूट है. Can you unmute yourself and can you open your camera? أبصار. أين أين أسود؟ أين لون أسود؟ Where is black color? أين لون أسود؟ نعم. هذا لون أسود. هذا لون أسود. هذا لون أسود. نعم أحسنت أبصار. هذا لون أسود. This is black color. أسود is black. هذا أسود. هذا أسود. هذا أسود. This is black. तो उसने क्या देखा? So he saw a black in his mouth. في فمه. هذا فم. ما هذا? What is this? فم. هذا فم. Where is your fam? أبصار, where is your fam? فاطمة, إبراهيم, قرة العين, where is your fam? Where is your fam, أسماء? هذا فم. هذا فم. Yes, هذا فم. So, in his fam, in his mouth, there was something black. And what was that? What is black here? نعم teeth. سن مسوسة. أخذنا كوكو إلى الطبيب البيطري. البيطري قلع السن المسوسة. هذا طبيب. What is طبيب? What is طبيب? Okay, Doctor. أحسنت Doctor. أبصار. ممتاز. Very good أبصار. طبيب is doctor. So they took up كوكو to طبيب, to doctor. أخذنا كوكو. هذا كوكو. هذا كلب. هذا كلب حزين. حزين. حزين is like this. What is حزين? Sad. نعم. هذا كلب حزين. كلب عند دكتور. هذا كلب عند دكتور. عند طبيب. هذا طبيب. هذا دكتور. टीचर डॉक्टर कहाँ लिखा हुआ है डॉक्टर? नहीं, طبيب is doctor and doctor is doctor. We फिर can say फिर भी टीचर सऊदीया में लिखा होता है कि डॉक्टर को बोलते हैं डॉक्टर. نعم دكتور. دكتور. أبي دكتور. My father is doctor. أبي دكتور. So what he did? ماذا فعل الطبيب؟ ماذا उसका فعل टीथ निकाला है. الطبيب ने क्या किया? उसका टीथ निकाला है. نعم قلع السن. قلع هذا السن من هنا. قلع السن. الكلب حزين. ما معنى حزين فاطمة؟ إبراهيم ما معنى حزين؟ الكلب حزين. نعم الكلب حزين. نعم نعم أحسنتم. قال البيطري لا تطعموا كوكو شوكولاتة.
وأعطانا فرشاة أسنان ومعجون أسنان للكلاب. قال الدكتور، قال الطبيب: لا لا لا، نو، لا تعطوه شوكولاتة. نو شوكولاتة، نو شوكولاتة، نو شوكولاتة، لا شوكولاتة، لا تعطوه شوكولاتة، لا تطعموا شوكولاتة. وأعطانا فرشاة. أين فرشاة هنا؟ وين بتا सकते हैं? Can tell me where is فرشاة أسنان here? إبراهيم، جويريا، سنة. The toothbrush. نعم، أحسنت، ممتاز. هذه فرشاة. and أين معجون؟ أين معجون هنا؟ أين معجون أسنان؟ أين معجون أسنان؟ هذا معجون أسنان. نعم، أحسنت، هذا معجون أسنان. So what doctor said? What doctor said? معجون وفرشة. And لا تعطوه شوكولاتة. Don't give him شوكولاتة. And Do not eat chocolates and brush your teeth. أحسنت، ممتاز. And brush your teeth with معجون. Oh, what are they doing? كوكو لم يكن يحب أن ننظف له أسنانه، لكن لم نكن نريد أن يخسر أسنانا أخرى. كوكو حزين هنا. كوكو حزين. What is حزين؟ حزين. كوكو حزين. No. What is حزين؟ Sad. أحسنت، كوكو حزين لأنه لا يحب أن ننظف له أسنانه. What is ننظفه؟ أن ننظفه. What he don't like? What Cuckoo don't like? No chocolate. What Cuckoo don't like here? No chocolate. No شوكولاتة. لا، أن ننظف له أسنانه. Brushing his teeth. He don't like to brush his teeth. So هل تنظف أسنانك? Do you brush your teeth? هل تنظف أسنانك؟ ريان، هل تنظف أسنانك؟ نعم. أنا